هذه رش پردنه ویون دست اخدین پشتوانا ندین سروا سرانا شروانو قلقي سهل يعني حمس سرانا سهل تر تعليم هاينا ومجوار كري 4 قسم في سران شبوغو جوار هين بيتر سهل تر ببن جوار كري 4 قسم برچا اول 4 قسمه و برچا دواسيا 4 همه وكيا اوله رو دوباره كن اف 4 قسم مجوار نفساندنجي بزمانه هجمارا جوار نفساندني يعني 1 2 3 4 5 جدفيلا جوار بنوتا يعني بعلامه دو و ري ني بيمول و مي بيمول و از بنفسي مجوار زحمت بجبرجه جبو اف فيديو جبو كسي نو دس بيت كن جبرلو مجوار بهجمارا دانيه تناسكر مجوار دانيه چه هجماري ليخن هجمارجي سر تنبوري افانانه مثلا جدو فالاده امي دس بي بكن جتيلا بني ستران سر مقامه بيات سر مقامه بيات ومثال درجات دو ليخن اوكي يعني دو افتيلا بني فالا بيقو دس ياخدين سر تبردي اف دوي دوزانا تنبوري دوزانا تنبورا من يا بني دوي از يا بنيتكم دو يعني في فاين ويا جور سي بيمول اف دوزان نافينا ديوان سازي اگر اون نزانی بن تنبور دوزان بکن بخوازن فیر ببن جمر بنفسين د كومنتات دي بيجن بخوازن مثلا بعد تنبور دوزان بكن جبر انا قالك سهل بوي ابلكيشن شي بونه تيونر شي بونه يعني جي سهل ترتني بس يك تشكي تكنولوجيا فين بك وزاني بدوزان اخو الحال خو يعني يعني تشقى نزاني بتنبوري خها يعني فيديو كيتاني مجير بيجن تيولو لو دوزان بك ويفير بالتماسكر كام نهار دست بقسمي اول جسرانا شربانو بكن وقت مجور بو 4 قسمن از جوار صورت جي كاغتي زي بيش وكن بوغو منتكا بوغو يعني منتكا من صورت بوغو جوار خياني ب وشاشو ماشو نبن وكن دبينن هفانو ميزن اف 4 قسمن يك دي دو سي 4 اوكي قسمي اول جوار داني جارك يوني ليدن ورقم ايكي قسمي دو يعني دجاري يوني ليدن قسمي سيا جارك قسمي چارا دجاري اف 4 قسم تاني ستراند وكيد وقفاناي تناسكر بس نعلمين با 4 قسمه ومبرقم جوار داني جوار رقم دانين ونوك فا رقم وني ليخن انا جوار بيجن ب اف رقم چنه اف رقم لفر ميزين اف دويا تيلا بنيا فالا يك افاهان نر سودين كده دو سي 4 5 6 7 8 يعني دو ري ني بيمول مي بيمول فا سول لا بيمول سي بيمول دو جواب يا فالا دو قرار دو جواب یک دو سه 4 5 6 7 8 اف زماني هجماري يعني جوار بيجي مثلا رقم سي سيغدين سر رقم سي ندين بيدك يعني يك دو سي ندين فير جوار بيجي مكاني مثلا رقم 5 يك دو سي 4 5 سول يعني ندين بيدك اوكي كاغتي من مثلا مداني سي 4 يعني معناتها اف سي اف 4 بلو كام هرن قسمي اول جسترانا شربان جستران قالكي سهل قسمي اول ام جارك اللي ددن جس سي دي دسبيتك سي 4 قسمي دي دوا سي 4 5 سي 5 4 سي 4 اقام رو دوباره که قسم سيا سي 4 5 سي 5 4 اف قسم سياي جاركي قسم 4 سي 4 4 سي 4 2 1 1
بعد جاریه 3 4 4 3 3 4 2 2 1 1 1 كامل بقل قسم أول 3 4 4 4 ريش أخوة جور داتخم بني أبخار ريش أستراني بشكي لفتت هي يعني ولد بس جبو كسي نو دس بيت كنج بو جوار نا زحمت به وني بس جور داخل بني يعني ولو اوكي ما يزينا 3 4 4 4 اسمع اول يد دوا 3 4 5 6 5 4 4 3 4 4 4 ابديك دوباره 3 4 5 6 5 4 4 3 4 4 4 اسمه سيا 3 4 5 6 5 4 4 اسمه 4 3 4 4 6 6 4 2 2 1 1 1 دوباره 3 4 4 6 6 4 2 2 1 1 1 هل یک عداوی گوت سی خواهد زلوت کم افجی دوی تیلانی ویدم دستی خودین سروی على ما هانی ابها تلاني في وجيا جورجي وندين يا راستي بي ونتلا شبه بدول يدخل جبو تلا بني دوي فالا بني يعني حر آزاد ماشي تلا شبه بدول افق فلاندنا سردوي يعني تمرو خلاص كده مولود لسر طبقه داويا ستراني سي جاري يك مداني يك هداوي ندسو خدين سربينا هاجر مكاريب يعني نكاري بيجي بس تاني دو فالا ليخ كامل جستراني جوار بقرين وزي جاركي قشتي بيجم از هيدار مطبوران باش خويا بك جوار 3 4 4 4 3 4 5 6 5 4 4 3 4 4 4 3 4 5 6 5 4 4 3 4 4 4 3 4 5 6 5 4 4 3 4 4 3 3 4 2 2 1 1 1 3 4 4 3 3 4 2 2 1 1 1 شروانو كزياداي كب قربانو تو نهيلي طولامم بدستي خين مجانو شروانو اوکی شخار ستراني سي جاري 4 جاري وگرینن دوباره بکن جبو گون باش حفظ بکن و اگر چه پرسی و هبن اخوازی و ستران ده هبن خوازن فیر ببن خوازن فیر ببن تنبور دوزان بکن رخنه و هبن تشتك شاش وديته به يعني كشي بنفسي كومنتات على الجمر سترانا شيرفانو سترانك خوش قالك سركفتي لي مخابن مديت دنگ بيجي مني دعوتا كريم سترانا دعوتا وملات البر درا قصة افت شعر راستي شاش دبينم حر ستران يعني ستراني شورشي هم ستراني دعوت على الحالي خونه يه هبيني الحالي خونه يه غريبي الحالي خونه حس ستراني قالك يعني تبلي هبدو نكن فيدشي ده فيديو بشين ج حوالي خور يج تخازن فير ببن سازي و بشين ج كسي گوش سترانا سروانو حس دكن جوارجي بشينن جبوغو او جي ببين تخازن فير ببن فير ببن ان شاء الله بدلي او بو فيديو جمر لايككي وكومنتكي جبير لكن بنفسينن از لوبان داري ورابون حتى جارك بنا هفتو بين سلاو ريز